دەپ چىقمامدۇ؟ ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى چىسلا 2025-يىل 2-ئاينىڭ 11-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەنداش. ھازىر مۇشۇ ئىككى كۈن ئىچىدە ئوتتۇرىغا چىققان خەۋەرلەر. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ يېقىن ئارىدا رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشىدۇ، دېدى. ئېنىق ۋاقىت ئوتتۇرىغا چىقمىدى. ئىككىنچى بولۇپ، ھازىر ئېنىق ۋاقىت ئوتتۇرىغا چىقىۋاتقىنى ۋاقىت بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى شى جىنپىڭ 5-ئاينىڭ 9-كۈنى تەكلىپ بىلەن رۇسىيەگە ياكى موسكۋاغا بېرىپ، ۋەتەن ئۇرۇشىنىڭ نەچچىنچى يىللىقى؟ 80 يىللىقى. ۋەتەن ئۇرۇشى غەلىبىسىنىڭ 80 يىللىقىنى خاتىرىلەش ئۈچۈن قىزىل مەيداندا ئۆتكۈزۈلىدىغان، موسكۋا قىزىل مەيداندا ئۆتكۈزۈلىدىغان ھەربىي پاراتقا قاتنىشىدۇ، دېدى. كۈرەك سەھنىسىدە ئولتۇرىدۇ دېگەن خەۋەر كەلدى 5-ئاينىڭ 9-كۈنى. باشتا ئېيتتۇق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ پات ئارىدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشىدۇ. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ 5-ئاينىڭ 9-كۈنى موسكۋاغا بېرىپ، پارات كۈرەك سەھنىسىدە رۇسىيەنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشىدۇ. بۇ ئىككى خەۋەر ھازىر ناھايىتى كاتتا خەۋەر. كاتتا خەۋەر بولغاندا، ۋەتەنداش بىر-بىرىگە مۇناسىۋەتلىكمۇ ئەمەسمۇ؟ مۇقەررەر دەيسىز بۇنى. بىرىنچى نۆۋەتتە، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشىدىغانلىقى، سۆھبەت ماۋزۇسى ئۇكرائىنا، رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى ئاخىرلاشتۇرۇش. تېز ئارىدا ئاخىرلاشتۇرۇش. ھازىر ئوتتۇرىغا قويۇلۇۋاتقان نېمە، تەلەپلەر ۋە باشقا پىكىرلەر رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى 4-ئاينىڭ 20-كۈنىدىن بۇرۇن ئاخىرلىشىشى كېرەك دېگەن گەپلەرمۇ ئوتتۇرىغا چىقتى، ۋەتەنداش. شۇنداق بولغاندا، شۇ قانچە ئارىلىقتا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ رۇسىيەنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشۈپ بولغاندىن كېيىن، ئاندىن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ موسكۋاغا بېرىپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشەمدۇ؟ قالتىس گەپ، ۋەتەنداش. بىز شۇنداق دەپ تۇرايلى. ئۇنىڭدا ئاۋۋال ھازىر ئالدىمىزدا يۈز بەرگەن خەۋەرلەر بىز سىلەرگە يەتكۈزدۇق. بىرىنچى قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ قەسەم بېرىپ ئاقسارايغا كىرگەندىن كېيىن تۇنجى قېتىم تاشقىرى دۆلەتتىن ياكى ئىككىنچى بىر دۆلەتتىن كېلىپ ۋاشىنگتوندا سۆھبەت ئۆتكۈزگەن ۋە پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن كۆرۈشكەن كىشى ئىسرائىلىيەنىڭ ۋەزىرى ناتانياخۇ. شۇنداق دەڭ، شۇنداق ھۆكۈم قىلىڭ، بۇ كۆرۈشۈش ئوتتۇرا شەرق سىياسىتى، ئوتتۇرا شەرق ۋەزىيىتى ۋە خاماسنىڭ پائالىيەتلىرىگە مۇناسىۋەتلىك ياكى خاماس بىلەن ئىسرائىلىيە ئوتتۇرىسىدا ئۇرۇش توختىتىشقا مۇناسىۋەتلىك كۆرۈشۈش دەڭ، ۋەتەنداش. ئىككىنچى بولۇپ، كەينىدىنلا ياپونىيەنىڭ ۋەزىرى ئىشابا، ئىشىخاباما؟ بۇ كىشى ۋاشىنگتونغا كېلىپ، ياپونىيە ۋەزىرى ئىشىبا ۋاشىنگتونغا كېلىپ، پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن كۆرۈشتى. بىز شۇ كۈنى سىلەرگە ئېيتتۇق، بۇ قېتىم سۆزلەردە، ئۇقۇملاردا، سىياسىي ئىبارىلەردە ئىككى دۆلەت مۇناسىۋىتىگە باغلىق، ئىككى دۆلەت ياپونىيە ئامېرىكا مۇداپىئە شەرتنامىسىغا باغلىق، ئىككى دۆلەت ئامېرىكا ياپونىيەنىڭ ھىندى تىنچ ئوكيان سىياسىتىگە باغلىق، ئىككى دۆلەتنىڭ ھەمكارلىقىغا باغلىق سۆز ئىبارىلەردە ئۆزگىرىش كاتتا بولدى دېدۇق، ۋەتەنداش. بىزدىن كېيىنكى كىشىلەر بۇنىڭغا جاۋاب بەرگەن ۋاقىتتا شۇنداق جاۋاب بەردى. مەسىلەن، جاڭ سىنجې شۇنداق كۆزەتتى، ئەينەك تېلېۋىزىيە شۇنداق كۆزەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدىكى سۆھبەتلەردە بۇ قېتىم سۆز ئىبارىلەردە كەسكىنلىك ياكى سۆز ئىبارىلەردە ئاشكارىلىق ئوتتۇرىغا چىقتى دېيىشتى، ۋەتەنداش. ئەمدى سىز شۇنداق پەرەز قىلىڭ. ياپونىيە ۋەزىرى ئىشىبانىڭ ۋاشىنگتونغا كېلىشى تەيۋەنگە مۇناسىۋەتلىكمۇ قانداق؟ سىز شۇنداق قويۇپ، سوئالنى شۇنداق قويۇڭ، ۋەتەندىشىم. ئەمدى ئۇنىڭ كەينىدە ئالدىمىزدىكى شەيشەنبە ئەتىگەنلىككە، بۈگۈن سەيشەنبە، ئەتە چارشەنبە، ياپونىيە، چارشەنبە، ھىندىستاننىڭ ۋەزىرى نارېندرا مودى ۋاشىنگتوننى زىيارەت قىلىدۇ، ۋەتەنداش. ۋاشىنگتوننى زىيارەت قىلىدۇ. ھازىر ياپونىيە بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنى دائىمىي مۇناسىۋەت، ئىككى دۆلەت رەھبەرلىرىنىڭ بېرىشى، كېلىشى، بۇ دائىمىي بېرىش كېلىش دەپ پەرەز قىلسىڭىز، ھىندىستاننىڭ ۋەزىرى مودى دەل مۇشۇنداق ۋاقىتتا ۋاشىنگتوننى زىيارەت قىلىشى، ئەمدى بۇ دائىم كېلىدىغان ئادەم ئەمەس، ھىندىستاننىڭ رەھبىرى. ئامېرىكىغا دائىم كېلىپ، دائىم زىيارەت قىلىدىغان ئادەملەر ئەمەس. تۇيۇقسىزلا ۋاشىنگتوندا پەيدا بولۇشى، ۋەتەنداش، بۇنىڭغا سوئال قويۇڭكى، بۇ تىبەتنىڭ ئىشلىرىغا مۇناسىۋەتلىك دېسىڭىز بولامدۇ قانداق؟ مەسىلەن، بۇنى ئېسىڭىزگە سالىسىز، بىز سىزگە سۆزلەپ بولدۇق. 2024-يىلى 6-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ۋەكىللەر ئۆمىكى، يەنى دۆلەت مەجلىسىنىڭ ۋەكىللەر ئۆمىكى ھىندىستانغا دارامسالاغا بېرىپ، دالاي لاما بىلەن كۆرۈشتى. دالاي لاما جاۋابەن 6-ئاينىڭ 23-كۈنى شۇ يىلى شۋېتسارىيە ئارقىلىق نيۇ يورك شەھىرىگە يېتىپ كەلدى. بىر ئايدىن كېيىن، مەسىلەن، 7-ئاينىڭ 23-كۈنى، ئارىلىقتا كېسەل كۆرسەتتى، داۋالاندى دېيىلدى. 7-ئاينىڭ 23-كۈنى نيۇ يورك شەھىرىدىكى ھايات مېھمانخانىسىدىن ئايرىلىپ، يەنى نېمە ئىشلاردا بولدى؟ مەتبۇئاتتا خەۋەر يوق. لېكىن 8-ئاينىڭ 28-كۈنىدە يەنە شۋېتسارىيە ئارقىلىق ھىندىستانغا دارامسالاغا قايتتى، ۋەتەنداش. بىز مۇشۇ ئارىلىقتا سىلەرگە شۇنداق سۆزلىدۇق، ئوبدان سۆزلىۋالدۇق، بىر ھەپتە دېگۈدەك. نېمىنى سۆزلىۋالدۇق؟ مەسىلەن، 2024-يىلى 7-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق پىرېزىدېنتى جو بايدېن تىبەت مەسىلىسىنى تېز ھەل قىلىشنى ئىلگىرى سۈرۈش قانۇنىغا ئىمزا قويدى. ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشكە ھوقۇقلۇق، دېدى ۋەتەنداش. ئۇ قانۇندا ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشكە ھوقۇقلۇق دېيىلدى، ۋەتەنداش. شۇ يىلى، مەسىلەن، 2024-يىلى 2-ئاينىڭ 9-كۈنىدە، 2-ئاينىڭ 9-كۈنىدە ئېسىڭىزدە بولسۇن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى بىر قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، تىبەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقىنى خەلقئارا جەمئىيەت تارتىپ ئالغان ئىدى. گەپنىڭ مەنىسى، تىبەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقىنى خەلقئارا جەمئىيەت قايتۇرۇپ بېرىشى كېرەك، دېدى. ئارىدىن توپتوغرا بىر يىل ئۆتتى، ۋەتەنداش. بۈگۈن 2-ئاينىڭ 10-كۈنى. دالاي لاما توغرىسىدا ۋە دالاي لامانىڭ سەرگەردان ھۆكۈمىتى ۋە سەرگەردان پارلامېنتىنىڭ ۋەكىللىرى توغرىسىدا ئامېرىكا ئاۋازى رادىيوسى بىر خەۋەر تارقاتتى، ۋەتەنداش. بۇ تارقاتقان خەۋەردە نېمە دېدى دېسىڭىز، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى تاشقى ئىشلار مىنىستىرلىكى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزگەندە شۇنداق دەپتىمىش. شۇنداق دېدى دېيىلدى، رېيتېرس ئاگېنتلىق خەۋەر قىلغاندا شۇنداق دەپتىمىش. دالاي لاما، تىبەت جۇڭگونىڭ ئايرىلماس قىسمى. تەيۋەن جۇڭگونىڭ ئايرىلماس قىسمى. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى جۇڭگونىڭ بىردىنبىر قانۇنلۇق ھۆكۈمىتى دەپ ئېتىراپ قىلىشى كېرەك. شۇ ۋاقىتتا دالاي لامانىڭ كەلگۈسى توغرىسىدا جۇڭگو ھۆكۈمىتى ئويلىشىدىغان ۋە مۇھاكىمە قىلىدىغان مەسىلىلەردە يول ئوچۇق. بۇنىڭغا قاراپ تۇرۇڭ، ھە، ۋەتەنداش، يول ئوچۇق. بۇنى كىم دەۋاتىدۇ؟ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ باياناتچىسى، تاشقى ئىشلار باياناتچىسى گو جياكۈن. بۇ يېڭىدىن چىققان باياناتچى ئىكەن. گو جياكۈن شۇنداق دېدى دەپ رېيتېرس ئاگېنتلىقى خەۋەر قىلىۋاتىدۇ. لېكىن قىزىقىدىغان بىر تەرىپىڭىز بار، ۋەتەندىشىم. بۇنىڭغا دىققەت قىلىڭ، ۋەتەنداش. مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا شۇنداق دېدى، دېيىلدى. رېيتېرس خەۋەر قىلدى، بىراق جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇخبىرلار يىغىنى ئېچىپ، مۇخبىرلارغا سۆھبەت بايان قىلىش ھۆججەت خاتىرىسىدە يۇقىرىقى گەپلەر يوق. تىبەت جۇڭگونىڭ زېمىنى، تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى دەپ دالاي لاما ئېتىراپ قىلىشى كېرەك دېگەن گەپلەر جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ ھۆججەتلىك خاتىرە كۈنى ياكى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش كۈنىنى خاتىرىلىگەن ھۆججەتلىك خاتىرىسىدە بۇ گەپ يوق. چۈشەندىڭىزمۇ؟ ئۇنىڭدىن كېيىن دارامسالادا تىبەتلەر سەرگەردان ھۆكۈمىتى تۇرۇشلۇق جايدا تىبەتلەر سەرگەردان پارلامېنتىنىڭ مۇئاۋىن باشلىقى دولما تەسىرىڭ دارامسالادا تۇرۇپ شۇنداق ئېيتىپتۇ، ۋەتەنداش. ئۇنىڭ باشقا گەپلىرىنى قويۇپ تۇرايلى، ئەمدى سورۇن سۆھبىتى ۋە دىپلوماتىيەلىك ئىبارىلەر دەپ تۇرايلى. ئۇنىڭ سۆزىنىڭ ئەڭ ئاخىرىدا ئىككى جۈملىگە دىققەت قىلىڭ. مەن دولما تەسىرىڭ دالاي لامانىڭ تىبەتكە قايتىشىنى ئارزۇ قىلىمەن. دالاي لامانىڭ بۇدالار سارىيىغا قايتىپ بېرىشىنى ئارزۇ قىلىمەن. بۇ ئىككى جۈملە بۇ خەۋەرنىڭ ئەڭ ئاخىرسىدا بېرىلدى، ۋەتەنداش. ئەمدى بۇنى ئېسىڭىزدە تۇتامسىز؟ ئەمدى مودى ئەتە چارشەنبە كۈنى ۋاشىنگتونغا كېلىدۇ. پىرېزىدېنت ترامپ بىلەن سۆھبەتتە بولىدۇ، سۆھبەت، پىكىر بايان قىلىدۇ. ئەمدى بۇنىڭدىكى جەريان قانداق بولىدۇ؟ ئېسىڭىزدە بولسۇن، رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىغا مۇناسىۋەتلىك ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئوتتۇرىسىدا سۆھبەت ئۆتكۈزۈلىدۇ. ئۇنداقتا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن ھىندىستاننىڭ ۋەزىرى مودى ئوتتۇرىسىدا يەنە قانداق سۆھبەت ئۆتكۈزۈلىدۇ، ۋەتەنداش؟ كونكرېت ئەمەس. شۇڭا بىزمۇ بۇ يەردە قالايمىقان سۆزلىيەلمەيمىز، ۋەتەندىشىم.